كيف حالك؟ الحمد لله تمام. هيا وين عتسير؟ ايش دخلك انت؟ انا امشي هكذا. امانه يا احمد لي حبه شقاره قد الخرمه طفحتني. ما بش والله ما بش حبه. خلص ادي 100 وانا اخت اشتري انا. معك 30 اشيل البيت صلصه قال لك اشتي 100. انت ريان ورتي جدي جاله عندي قبل ما اخرج ذكر لي من فج ومع بندق نظيف جديد، قال هي سند قنص. قلت مالك يا جد؟ قال هي سند قنص. سنة شد نكع العصفري تقنص عليه وجدي نظر ضعيف، حطيت من فوقه حمامه ونزل ابوها، نزلت وهي طايره. يا لطيف والله انك مقروط. ليش؟ ما كان مش طيارة هذيك الايام. لا كان بالطيارات بس ما كان قد صنعوهنش. اها وانا قد انا مستغرب. اسمع لك الخرط حق الحارة والله هبل اجتمعوا امانه يوم جن. اساسا اسمع الخرط حق وليد صح. ودارس جارنا دخلوا فيه 7 جن بعد ما فعلوا لها السحر. إنها دخلوا 7 جن بينه؟ والله ما هم جن هؤلاء، 7 على 1. ايوه 7 جن من كل دولة. اها يعني من كل دولة، من صنعاء، من ذمار، من عدن، من ابها. يا اخي انت معك عقل ولا بقاطه في راسك؟ يعني من كل الدول، يعني من اليمن، من مصر، من القاهرة، من اسكندرية، من شرخ الشيخ. من شرخ الشيخ؟ جدي بالبندقية. ايوه بعد الجن دخلوا بيني ولا جلسوا خارج؟ يا رب ما هو هذا البلوى علي، انا كيف افهمك؟ كيف اشرح لك؟ ايوه كمل. بعدها ساقوهم عند مشعوذ، خرج لك 3 جن 500,000، و4 حلفوا ما يخرجون الا ب4 مليون جن. لكل واحد مليون. قال لك شو يفعلوا عرس جماعي. ايوه ما قلت لي العرس انا يفعلوه في قاعة ولا في بيت؟ في زغني، وانا ما دراني ان يفعلوه. انت داري صح انه وليد خراط، بس والله ان الفكرة عجبتني. فكرة ايش من فكرة؟ جي بعدي وانا اقول لك. ايوه يا وليد ما قلت لي وما فعل الرجال هذا. ما فعل، حاسبوا المشعوذ 4 مليون وخرج الجن. 4 مليون؟ ايوه 4 مليون. مالك يا مجنون عقله قال لك 4 مليون. مشاك مصدق؟ هات المصحف وانا احلف لك. اسمعوا يا رجال، بيني وبينكم انا مشعوذ ومعي شهادة من اكبر المشعوذين، بس حانب بالجن. وليد ونور الدين اكبر جن في الحارة، ليش بتعتبر مواد ما انت؟ مالك يا خبال، امي ما بتصيح لي في البيت الا يا جني. وانا امي بتدلعني تقول لي اهبل. اسمعوني، معي لكم خطه جهنميه، بس اشيكم تنفذوا الخطة بالحرف الواحد. اي شيء يا زعيم المشعوذين؟ اسمعوا، اشيكم تعلنوا في الحارة ان به مشعوذ بيخرج الجن، تمام؟ ومعها اسحار، سحر المحبة، سحر المودة، سحر الكراهة، كل حاجة. ايوه وبعدين؟ بعدين تدوهم لا عندي، تمام؟ وانا بعالجهم، والزلط اللي عايدوها نقسمها بيننا كامل بالتساوي.